باقی علاقہ جات کے عوام انچ یہ دس کالرز بیمل مپاہر اکھ پاگام یچان دیون کہ میں نے شہر کیوں بائیو تو یہ دیتو دوستن ورین امن جمعچن ساتھ مگر شہرہ گو پار شہرکہ گو پار یہ شہرکہ چھو ترن کمرن من شے آیال روزا بڑھ باب تے مول تے نیچوت تے نیچی سن نیچوت تے یہ ہی دوتنا تو ہی نیشنل کانفرنس کیا حد رو ہے اس مازم یہ ہی دوتو تو ہی تمو یمو دباو اشو تو ہی رانما تمہیں مذہبی رہنما تے تمہیں سیاسی رہنما تے اس کرو الگ مذہبی رہنما گو الگ سیاسی رہنما گو الگ آج چاہیش ضرورت سیاسی رہنما نے شہرس مز آج کرو آج وچ یم تے شہرس مز یہ مذہبی رہنما درائی تمہو کرنو لکن ہند خطر کے کیا اگر لکن ہند خطر کیا آج ہے کرمت آج گشن لکن ہند حالت یہ ساسین شہرچ حالت گشن یہ ساسین کے تو یہ وچو سن گریجویٹ پوسٹ گریجویٹ چھ چھاپرین چھاپری فروش بنیت تم چھ ریڈن پیٹ مال کنا اک ایم اے لڑک گرینڈ ماسٹر چھنا انسان اس وچھان چھن ایم اے لڑک یہ چھو پن ریڈس پیٹ مال کنا یہ چھا انصاف یہ چھا انصاف ریزرویشن کریو یم گئی باقین علاقن خطر ایم شہر کس یہ کت گھ امس نے کنہ مز نوکری ملان تھی اچھو محافظ تھی شہر کے وی زند تھو یل یہ گام گروس واتا وہ شہر یہ دپا ات گوت وزل رنگ سرسی پہ دپا یہ شاید اس مرو گام پہ شہر گوت سور وزل وزل یل وچان سوسمت خون ان شہر کن سوسمت تم لیڈر ہند خون کی سوسمت ان شہر کن ہند خون اس وزل رنگ اس ونان ان شہر کن کورک نی کھین تم ساتھ خیال تم کھڑا یہ تمام سے بتا دیکھا